مان چاهيان ٿو ته اڄ کان وٺي چاڪر خان ۽ ان جي ڳوٺ جو ڪو به ماڻهو هڪڙو پل به سڪون سان نه ويهي. جيئن ئي سج ظاهر ٿئي، انهن تي خوف طاري ٿئي. ڇا توهان اهو ڪم ڪري سگهو ٿا؟ اڪبر خان، ڪمال ۽ جمال جي دهشت جو نمونو اڄ ئي رات اسان توهان کي ڏسيون ٿا. چاڪر تون عشق جو امتحان ورتو ۽ ان ۾ مان پوري لٿس. هاڻي هڪ امتحان توکي به ڏيڻو پوندو. حڪم ڪر ڪومل مان حاضر آهيان. ڪهڙو امتحان ڏيڻو آهي مون کي؟ مان چاهيان ٿي ته منهنجي نڪاح ۾ امان ۽ بابا هجن. مان پهرين پنهنجي سئوٽ سڪوء تي ڀروسو ڪيو. ان جي ڪري مان ڌوڪو کاڌو. هاڻي ڌوڪو ڪونه کائيندس. کڻي جو اڪبر خان موٽي آيو آ پر هو ماٺ ڪري ڪونه ويهندو. ان جي ڪري انهن جي دشمني جي وچ ۾ نه اچ. ڪرم خان توکي خبر آهي ته مان گهر کان بي گهر ٿي ويو آهيان. مون کي هاڻي سڪون جي ننڊ نٿي اچي. جيسيتائين چاڪر خان کي ماريندس نه. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.